آل محمد۔ الٰہی عم البلاء وبرئ الخفاء وانکشف الغطاء وانقطع الرجاء وضاقت الارض ومونت السماء وانت المستعان وعلیک المشتکیٰ وعلیک المعول فی الشدۃ والرخاء۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اولی الامر الذین فرضت علینا طاعتہم ورفعتنا بذلک منزلتہم، ففرج عنا بحقہم فرجا عاجلا قریبا کلمح البصر او ہو اقرب۔ یا محمد یا علی یا علی یا محمد، اکفیانی فانکما کافیان وانصرانی فانکما ناصران۔ یا مولانا یا صاحب الزمان، الغوث، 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 ادرکنی، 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 الساعۃ، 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 العجل، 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 برحمتک یا ارحم الراحمین، بحق محمد و آلہ الطاہرین المعصومین علیہم السلام۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ما شاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ یا میرا اللہ، بحق محمد و آل محمد، اس مجلس عزا نوں شرف قبولیت عطا فرمائے۔ جتنے بھی مومنین، برادران ذی وقار، اس مجلس عزا اچ، اس ذکر خیر اچ تشریف فرما ہن، انہاں دے دلی مقاصد پورے فرمائے۔ مالک، بحق محمد و آل محمد، اے کرونا جیسی موذی وبا دا جلد از جلد خاتمہ فرمائے۔ ساݙے سارے شیعیان حیدر کرار مومنین، ساریاں نوں، مومنین و مومنات نوں میرا اللہ اس موذی وبا توں امان عطا فرما۔ تمام مومنین دی عزت، ناموس، جان و مال اور دی حفاظت فرما۔ میرا اللہ، بحق محمد و آل محمد، تمام شیعیان حیدر کرار نوں فتح و نصرت عطا فرما۔ میرا اللہ، واسطۂ اپݨی عزت و جلال دا امام زمانہ سرکار مہدی آخر الزمان علیہ السلام دا جلد ظہور فرما۔ اساں ساریاں نوں مولا دے محبان و انصاران شمار فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ صلوات پڑھو بآواز بلند۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، نبی دی ذات بلند صلوات۔ وآلہ الطیبین الطاہرین المعصومین، ولعنۃ اللہ علی اعدائہم ملعونین اجمعین من الآن الی یوم الدین۔ اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید و قولہ الحق: والعصر ان الانسان لفی خسر۔ صلوات۔ اللہم صل علی محمد و آل۔ بسم اللہ، بسم اللہ۔ طبیعت پریشان تاں نہیں؟ بسم اللہ، کیوں نہیں؟ بسم اللہ۔ ٻہوں لائق احترام ہستیاں میرے سامݨے موجود ہن۔ میں تاں حقیر جیہاں، کدی وی نہیں اپݨے آپ نوں بالا دست سمجھیا۔ بس کوئی ادا ہائی سائیاں نوں پسند آئی جو انہاں اے فیلڈ عطا کیتا۔ واہ واہ، ہاں، بے شک۔ جعفری صاحب زندگی سوچیا ہی نہ جو مولا اتنا شرف ݙیسن جو اساں انہاں دی مداحی دے لائق ہووے۔ واہ واہ واہ، واہ واہ۔ اے انہاں دا کوئی کرم آئی یا ساݙے چ کوئی چُݨ لیندن، بے شک، چُݨ لیندن، بے شک۔ لہذا بڑا سوہݨا قبلہ علامہ حافظ رضوان صاحب نے خطاب کیتا ہے، دل ٹھر ڳئے۔ قبلہ سیدزادہ مخدوم الملک سید قبلہ یاسر عمران بخاری نقوی صاحب مشہدی صاحب نے بھی بہت سوہݨے پیارے انداز وچ خطاب فرمایا۔ تے میں جیں ناچیز نوں اے شرف بخشیا ہے، سارے مولا دے مداحاں تے تساں سارے مومنین سادات عظام نے بالخصوص جو مجلس عزا شامل ہوئے ہو۔ مولا حسین تے اس دی اماں تہانوں اس دا اجر ݙیسی۔ اور سائیں، ایہ چیز ازمیندن جو بھئی اتنے اوکھے تے پریشان تے مشکل وقت وچ کون سانوں یاد رکھدا تے کون نہیں رکھدا۔ ایہ بھی اچانک ہک اپݨا ارادہ ہویا ہے، بھائی جعفری صاحب ہن تے بھائی نعیم بخاری صاحب ہن، تے میں نکی جئی، ٻہوں چھوٹی جئی ہے سائی جمیلہ تہاݙے سامݨے کوشش نال اپنائی ہے۔ مولا ہوں قبول چا کرے۔ تاں ہݨ اجازت ہے جو میں کوئی خطاب کر لواں۔ بسم اللہ، بسم اللہ۔ اساں جڑے سردار دی رعیت ہیں نا، کہنے جناب، بسم اللہ۔ جیندی سرداری ازل و ابد تک۔ بے شک، یعنی بے شک۔ اللہ نے سردار بݨایا۔ واہ واہ۔ دنیا دے سردار ہوندن، انہاں نوں اپݨی جتنی وسعت ہوندی ہے، رعیت دی سردار سݙیندی ہے، تعریفاں کریندی ہے، انہاں دے کم آندی ہے، کم منیندی ہے، جیویں روٹین چلدی پئی ہے زمانے دی۔ لیکن اے او سردار ہے جینوں خدا نے سردار۔ نعرہ حیدری۔ واہ، واہ، واہ۔ اساں اس پاک بادشاہ دی رعیت ہیں۔ بے شک۔ اور خصوصاً میں سادات توں دعا لیساں، میں انہاں دا غلام، نوکر، تابع ہاں، جو اڄ اختیار نہ ݙساں چا 12ویں حجت دا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ بڑی نورانی مجلس ہے اور روحانیت بڑی ہے، حقیقتاً بڑی روحانیت ہے۔ حالانکہ او ہستیاں تشریف فرما ہن جو اساں سوچیاں ہی نہیں۔ کیا بات ہے بھائی۔ جوڑ اللہ بݨیندا ہے نا۔ بے شک، بے شک۔ ہݨ قبلہ سیدزادہ علی حسن شاہ صاحب بخاری، قبلہ مخدوم زادہ سید حیدر عباس شاہ صاحب بخاری صاحب بھی موجود ہن، قبلہ شاہد نقوی صاحب ہن، شاہد نیاز گل صاحب، بہرحال سارے احباب محترم اور معظم ہن میرے واسطے۔ میں کجھ ہی اپݨے آپ نوں کداہیں نہیں سمجھیا، بس تہاݙی دعا دی خاطر حاضر ہویاں۔ دعا ݙاڈھی ݙیندے رہسو تے تقدیر بدل ویسی۔ میں حقیر دی بھی ہݨ غور ہے۔ سرکار دی اساں رعایا، او حجت، او سردار، اساں محکوم، او حاکم۔ سرداری قائم رہویس، جلدی آوے۔ الہی آمین۔ علامات تاں ظاہر ہن۔ تاں خالق لم یزل جلدی حکم ݙیوے تاں ساݙا 12واں لال ولایت دا آوے۔ واہ واہ۔ جیلے آسی رنگ کے ہوسی اے دنیا دا۔ واہ واہ، واہ واہ، واہ۔ کتاب اثبات الہدیٰ۔ جیو۔ قیم عالم دی لکھی ہوئی۔ جیو، خوب ہے، واہ۔ کوئی ایک قاعدے ویدے والی بات نہیں۔ اڄ بندے قاعدے دا ہک صفحہ چا پڑھن تاں محقق بݨدن۔ جی ہاں۔ اپݨے آپ نوں سمجھیندن اساں محقق ہیں، ساݙے تے اخیر اے ڳالھ مک ڳئی ہے۔ نہیں۔ اثبات الہدیٰ دے وچ عالم دین لکھدن، آدم جناب توں لے کے، میرے دامن وقت وچ گنجائش نہیں جو میں حضرت آدم نوں ݙساں جو اس دی حقیقت کیا ہے، تساں تاں محمد دے پچھوں پئے ودے ہو۔ ہائے میرا اللہ۔ غور ہے نا؟ ہݨ ٹائم نہیں، میں چھڑیندا اس موضوع نوں نہیں، ڳل سمجھو۔ جناب آدم توں رکھ کے، جناب آدم توں لے کے جناب حسن عسکری تک ساریاں حجتاں ہن ٻہوں پیاریاں میرے اللہ نوں۔ دو حرف علم دے لے کے آئیاں۔ قبلہ دہلیز رضا صاحب بخاری، نقوی صاحب، دو حرف علم دے۔ تے اللہ دے کارخانہ قدرت وچ قبلہ شاہ صاحبان 27 حروف علم دے ہن۔ 27 حروف، بڑی تحقیق شدہ بات پیا کرنا۔ اور میں کتاب لکھی ہے 15-16 سال پہلے، دعا کریسو جلدی چھپے، اس دے وچ بھی اے حدیث موجود ہے۔ اس وچ ہی، ہاں، میں آپ تالیف کیتی ہے، ترجمہ نہیں۔ اچھا، ماشاءاللہ بھائی، محنت ہے۔ واہ، انشاءاللہ 250 صفحے توں اتے اتے او کتاب ہے۔ بہرحال، عالم دین لکھدن، 27 حرف ہن کل کارخانہ قدرت وچ علم دے۔ دو لایا امام سارے تے سارے نبی، جیڑھے ویلے 12ویں ظہور کرنا۔ مولا دے منبر دی قسم ہے، دو حرف او بھی ملا کے 25 حرف اللہ عطا کر کے آکھسی، مہدی آخر الزمان جیویں مرضی آندی حکومت چلا۔ واہ، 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 واہ۔ حیدری۔ جیویں مرضی آندی۔ جیویں مرضی واہ، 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 واہ۔ بھائی قبلہ۔ نعرہ حیدری۔ ہݨ جی جعفری صاحب پہنچن اڳلے مقصد تے، جیڑھا میں دہراوݨا، انہاں نعرے دے وچ ثابت کر ݙتا بھئی اساں پہنچ ڳئے ہیں۔ تساں ݙس چھوڑو۔ بھئی کارروائی پوری ہو جاوے۔ بھئی ݙو حرفاں دا نتیجہ ہے قبلہ، جتنی اڄ ٹیکنالوجی ہے، جتنی ڈیجیٹل سسٹم ہے، جتنے سیارگان لوگاں چھوڑے ہوئے سائنسداناں، اے ݙو علم حروف دا اثر ہے۔ تے جیڑھلے 25 مل کے تے ݙو اے 27 ہوسن میرے مولا دے کول، اس دنیا دا اندازہ لاؤ۔ میں تاں آکھساں میرے مولا دے دور دے حکومت اچ اے فرش عرش ہوسی، عرش فرش ہوسی۔ 27 حرف جو اللہ نے ݙیوݨے، مالک نے 27 حرف۔ 7 تے 2 9، جناب سید آدھا، کیا بات ہے بھائی۔ نعرہ حیدری۔ تہاݙی زندگی ہووے، وسدے رہو۔ بس میں تہاݙی دعا لڳ ڳئی ہے لڳدا ہے۔ 27 سائیں حرف ہن علم دے۔ تساں او باعظمت ملت ہو۔ الحمدللہ۔ او باعظمت رعایا ہو جیڑھے میرے 12ویں دے حصے اچ آئے ہو۔ واہ، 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 واہ۔ حقیقت ہے، حقیقت ہے۔ کیا بات ہے۔ ہر امام نے، نبی نے اپݨی اپݨی رعایا امت تے فخر کرݨا ہے، لیکن جیڑھی 12ویں دی رعایا ہے، اس تے فخر کرݨ والا یا اس دا مقابلہ کرݨ والا ہے ہی کوئی۔ ہے کوئی۔ تساں غیب تے ایمان رکھیا ہے تے امام دے انتظار اچ ہو شدت نال۔ الحمدللہ۔ اس واسطے مولا تہانوں شاہی وکھیسی اپݨی۔ تے میں جیڑھی قرآن دی آیت پڑھی ہے، جیو، جیو، شاباش۔ اس تھوڑے وقت اچ، اللہ تہاݙی زندگی کرے، تہاݙی اجازت نال۔ بسم اللہ۔ ݙسݨا اے چاہنا، ݙو سورے انتہائی چھوٹے جئے ہن قرآن پاک دے۔ اوہ تاں آیت ہی قرآن دا درجہ رکھدی ہے، لیکن تعداد آیات دے مطابق سورہ کوثر یا سورہ عصر ہے۔ صحیح۔ سمجھ آندی پئی؟ سورہ عصر ہے یا سورہ کوثر ہے۔ ہݨ میں ہر ہک عالم دین دا، خطیب دا، ذاکر واعظ دا، ہر مومن مسلمان جیڑھا وی اہل منبر ہے، اس دا اپݨا انداز ہوندا ہے۔ جی، خوب ہے۔ تقریر دا بیان ہوندا ہے، محنت ہوندی ہے، رنگ ہوندے۔ میں کل ہی اے چیز تیار کیتی ہے، اڳے کدی نہیں پڑھی۔ میں اڳے کدی نہیں پڑھی۔ اور کوشش کریندی ہے کوئی مومن بھائی سانوں موقع دیوے تاں بھائی مجلس نویں تقریباً۔ نویں بات ہووے، خوب ہے۔ چلو نویں نہ ہووے تاں اس دا رنگ نواں ہووے، ترتیب نویں ہووے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ جیویں اڳلے دن آصف رضا علوی صاحب خطاب کیتا نبی پور، اساں وچ ٻہہ تے سݨا۔ انہاں بڑی ڳالھ کیتی، انہاں آکھیا سیدہ دے فضائل پیا پڑھدا، مولا علی بادشاہ دی صاحبزادی وݙی دے۔ بھائی، فضائل تاں تھوڑے ملدن، لیکن بی بی دے القاب اور ناں باعظمت اتنا جو اس وچوں فضائل اخذ کیتے جا سکدے۔ ہݨ ساݙا رنگ ہے، بھئی چلو ترتیب ݙتی ہے، او چا سݨو تے اتوں تھوڑا جیہا ذکر مصائب۔ اللہ تہاݙی زندگی کرے۔ اللہ پیا فرمیندے اپݨی مقدس تے لاریب کتاب، 30واں پارہ، جیو، جیو، جیو۔ سورہ والعصر۔ اللہ پیا فرمیندے، والعصر ان الانسان لفی خسر۔ واہ، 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 واہ۔ عصر دی قسم ہے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، عصر قسم ہے۔ عصر دی قسم ہے، انسان خسارے اچ۔ خسارے اچ۔ بے شک۔ اور قبلہ شاہد نقوی صاحب، مزے دی بات اے ہے، اے بندہ حقیر نوں رات ادراک ہویا، میں کہیں توں سݨیا نہیں۔ بڑے بڑے مجتہد سݨے، انہاں دے ݙو زانو ہو تے ٻیٹھے ہیں، لکھ احترام ہے انہاں دا، بڑے بڑے خطباء، فضلاء، لیکن میں اے نہیں سݨیا، لیکن میں پڑھدا پیاں۔ واہ، واہ، واہ۔ اے تہاݙی دعا دا سی۔ سبحان اللہ۔ میں اتنا کوئی نہیں، حقیر ہاں میں، لیکن لطف ضرور آسی۔ قبلہ طوسی صاحب، اس سورے دا کمال اے ہے، اللہ نے اس سورے چ اصول دین ہی ثابت کیتا ہے، فروع دین ہی ثابت۔ واہ، واہ، واہ۔ اچھا۔ ہاں۔ کیا بات ہے۔ یہ تے راز ہے نا۔ کیا بات ہے۔ یہ راز ہݨ کھلدا پیا ہے۔ کیا بات ہے۔ اصول دین ہی قبلہ علی حسن شاہ صاحب، واہ، واہ۔ فروع دین ہی۔ تے مزے دی بات اے ہے، ظاہراً اللہ نے چھ امور تے گفتگو کیتی ہے قبلہ اس سورے۔ ماشاءاللہ۔ چھ امور تے۔ جیو، جیو بھائی۔ لیکن ݙو امور بالکل پوشیدہ ہن، جیڑھے ہک ٻئے دا جواب ہن، اوہی بندہ حقیر نے اخذ کیتے۔ کیا بات ہے بھائی۔ ہݨ قبلہ یاسر عمران شاہ صاحب، قبلہ تساں ہݨ دعا ݙیوݨی ہے، اللہ پاک تہاݙے والد دے درجات بلند کرے۔ تساں میرے محسن ہو، بھائی ہو، برادر ہو، عزت کردے ہو، اللہ پاک تہاݙیاں عزتاں ودھائے، شہرت، عزت اچ اضافہ ہووے۔ ڳالھ کیتی ہے بھئی اس سورے دے وچ خدا لم یزل نے سانوں اصول دین وی ݙسیا، فروع دین وی ݙسیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چھ ظاہراً امور ہن، دو یعنی ہک ٻئے دا جواب ہن عبارت اچ۔ او توفیق آلے نوں پتہ لڳدا ہے۔ او قبلہ پتہ کیوں لڳدا ہے؟ جیڑھے لے میں قم اچ ڳیا نا، 13 جولائی 1997، پہلا ہی ݙیہاڑا میں غسل زیارت کیتا، وضو کر کے پاک صاف ہو کے بی بی دے جوار اچ جے لڳیاں تے میریاں اکھیں ساوݨ دے بدل وانگوں اپݨے آپ۔ کیا بات ہے بھائی۔ اتھاں ہی میں سائیں نوں آکھیا، میں کہا توں حجت اللہ دی صاحبزادی ہے اور کئی نسبتاں ہن اماماں نال تیریاں۔ یا تاں اس ناچیز گندے تے گناہگار بندے نوں توں سݙیا نہ ہوویا، جے ہݨ سݙیا ہی تاں وت میں پندا ایہو کجھ ہاں، علم ہی عطا کر، جے منبر میرے نصیب اچ ہے تاں وت میں کیسٹ، تحریر اور نوٹس وی بے نیاز رہ۔ اور شاید نیاز گل صاحب، خدا گواہ ہے، کوشش کریندی ہے بھئی بندہ کجھ لکھ کے پڑھے، اتھاں ہی تھکن محسوس ہوندی ہے، قلم چھٹ ویندا ہے۔ میں بندہ ہی نہیں، میں انسان نہ ہوواں، جے میری ڳل اے سدھی نہ ہووے، صحیح نہ ہووے، سچی نہ ہووے، جو میں اے رات تقریر آپ اے میں سیٹ کیتی ہے، بݨائی ہے، جیڑھی تہاݙی نذر پیا کرنا۔ بہرحال تھکن ہووے تو میں سمیٹ لیساں، میں جلدی پیا گزرنا بھائی۔ والعصر ان الانسان لفی خسر، اللہ پیا فرمیندے عصر دی قسم ہے، انسان گھاٹے چ ہے، خسارے چ ہے۔ انسان گھاٹے چ ہے، خسارے چ ہے۔ تے عصر دساں چا، عصر توں مراد کیا ہے؟ اچھا۔ مجتہدین تے علماء ربانیین تے علماء حق متفق ہن، عصر لقب ہی تیرے 12ویں امام۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ یا امام المنتظر، یا امام المنتظر۔ سب ٻولو کل ایمان، نعرۂ حیدری۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ پہلے سرسری او امور سݨ لو تے وت ثابت کریساں بھئی اصول کتھے تے فروع کتھے۔ انسان، عصر ہک امر۔ بسم اللہ، بسم اللہ۔ انسان دوسرا، انسان دی ڳل ہے تے عصر دی ڳل ہے، گھاٹے چ۔ والعصر ان الانسان لفی خسر۔ وت اللہ پیا فرمیندا ہے، الا الذین آمنوا۔ الا الذین، اتھائیں جیویں تہاݙا اسٹیشن ماسٹر کانٹا بدلیندا ہے نا گڈی نوں کراس ݙیوݨ واسطے، خدا تہانوں کراس ݙے چھوڑے۔ ہݨ ڳل سمجھیا؟ اللہ پیا فرمیندے، الا الذین۔ ہݨ جیڑھے بندے علم نحو پڑھی ٻیٹھن، میرے توں بہتر ڄاݨدن، میں کجھ ہی نہیں۔ الا حرف استثناء واسطے آندا۔ میں جتھے کہیں نوں چھاٹی باٹی کرنی ہووے، اتھے عرب الا ٻولیندے۔ لا الہ الا اللہ۔ ہاں، کوئی اللہ نہیں، الہ نہیں مگر اللہ۔ اے حرف استثناء۔ ہݨ اللہ پیا فرمیندا، اوہا جگہ ہے، اوہا مقام ہے، تے الا لایا ہے۔ اللہ پیا فرمیندا، الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ صبر، واہ بھائی واہ۔ دریا فضائل دے نہیں مالک وہا چھوڑے۔ ہݨ سمجھا ہے، چھ پوائنٹ ہن، چھ امور ہن۔ عصر، انسان، سمجھیندے پئے ہو؟ عصر، انسان، اڳوں کیا بات۔ عمل، عمل۔ اڳوں عمل۔ عمل۔ تے اس دے بعد اللہ پیا فرمیندا ہے، جیڑھے گھاٹے چ ہن، الا الذین آمنوا وعملوا الصالحات، تے وت ایمان تریا پوائنٹ، عمل چوتھا پوائنٹ، اڳوں پیا فرمیندے وتواصوا بالحق، حق پنجواں پوائنٹ، پنجواں امر، تے وت پیا فرمیندے مالک وتواصوا بالصبر، صبر چھیواں امر ہے۔ چھ امراں تے خدا گفتگو کیتی ہے، جیندے وچ کجھ اصول دین دی نشاندہی کریندن، کجھ فروع دین دی نشاندہی کریندن۔ عصر قبلہ 12ویں امام دا لقب، 12واں امام ہے، عصر توں مراد اے اصول ہے۔ اصول ہے۔ اے اصول دین ہے۔ تہاݙے کلمے دی بنیاد ہی سورہ اے عصر بݨسی۔ ہݨ سوچیندے رہو، تحقیق آپ کرا، میرے کول ٹائم نہیں۔ قبلہ ڳل اتنی ہے نا، عصر اصول، ان الانسان لفی خسر، انسان دے بارے ہے، جیڑھا اصول نوں نہ منے، اوہ تاں گھاٹے چ ہے۔ جیڑھا اصول نوں نہ منے، اوہ گھاٹے چ ہے۔ ہݨ ڳل خصوصیت نال اللہ کیتی ہے، انسان تے الف لام ہے۔ جتھے نکرہ تے الف لام آ ونڄے، خصوصیت ہو ویندی ہے۔ نہ تاں اللہ آکھیا چا، کیا آکھیا اللہ؟ والعصر ان الانسان لفی خسر۔ مطلقہ انسان، سارے انسان۔ ان الانسان، واہ، واہ۔ ان الانسان۔ کیا بات۔ خصوصی انسان، او کیڑھے خصوصی ہن؟ علماء دے سر تے قرآن رکھ کے پچھو، او آکھسن، اوہے خصوصی بݨ ڳئے جنہاں نقصان اٹھایا۔ خاص ہو ڳئے نا، جنہاں نہیں اٹھایا، او عام۔ اے خاص ہو ڳئے جنہاں نقصان اٹھایا۔ تے وت اللہ نے بڑی بہترین گفتگو بدلی ہے خسارے توں ہٹ کے۔ اللہ تسلی ݙتی ہے، ہر انسان خسارے چ نہیں۔ اچھا۔ ہاں، جیویں۔ تاں اللہ فرمایا، الا الذین آمنوا، مگر او جیڑھے ایمان لایا ہے۔ جیڑھے ایمان لایا۔ جیڑھے ایمان لایا۔ واہ، واہ، واہ۔ مگر او جیڑھے ایمان لایا ہے، او خسارے چ نہیں۔ الا پیا آہدا ہے، الا نفی واسطے ہی ہے، استثناء واسطے ہی ہے۔ الا الذین آمنوا وعملوا الصالحات، تے انہاں عمل صالح انجام ݙتے۔ نہ تاں اللہ چا آکھیا نا، عملوا الحسنات، بھئی نیکیاں انجام ݙتیاں، نہ، ہر نیکی قبول نہیں، عمل صالح قبول ہے۔ عمل صالح قبول ہے۔ ہݨ فرق ݙسیساں، ہݨ فرق ݙسیندا ویساں، عمل صالح قبلہ قبول ہے۔ وتواصوا بالحق، وت او ہک ٻئے نوں حق دا حکم ݙیندے رہے، جیویں اساں ݙیندے ٻیٹھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہک ٻئے نوں حق دا حکم ݙیندے رہے، وتواصوا بالصبر، تے صبر دی تلقین کردے رہے۔ واہ، واہ، واہ۔ ہݨ میں نتیجے تے آیا، تے ݙو واقعے جے میرے دامن وقت گنجائش ہوئے تاں۔ جیو، جیو۔ ہݨ نتیجہ سݨ لو جلدی نال۔ گھنٹے دا مضمون ہے کم از کم۔ لیکن وعدہ کیتا ہے، ݙو امور ہن چھپے ہوئے، کیڑھے؟ ایہے انسان گھاٹے چ ہے، تے الا الذین نے آ کے آکھیا ہر انسان ہی گھاٹے چ نہیں۔ اے اٹھ ہو ڳئے جلدی نال۔ سوچ آپ ودے کرا، چھوٹا جیہاں سورہ کا مولوی توں پچھا یا آپ ترجمے والے قرآن موجود ہن، پڑھ لیسو۔ ہݨ آنے آئے فروع کتھے ہے، اصول کتھے؟ اللہ جو فروع اور اصول چا ݙسیا، چھوٹے جیہے سورے اپݨے۔ عصر اصول ہے۔ عصر اصول ہے، خوب ہے۔ وت الا الذین آمنوا، آمنوا وت اصول ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا کہنے۔ جیڑھا عصر ہے، او پوترا ہے، جیڑھا ایمان ہے، او دادا ہے۔ واہ، واہ بھائی، واہ، واہ۔ یا علی مشکل کشا۔ قبلہ، تھکیڑے نہ لاون تاں بندہ حقیر سہݨ توں پنیا ہی نہیں۔ اور میرا مخدوم قبلہ یاسر شاہ جی، میری اے اپݨی محنت ہے، ذاتی۔ اے میرے بس سیدنا مدینے والے دا لطف ہے۔ بہرحال، تہاݙی دعا لڳ ڳئی ہے، مینوں یقین ہے۔ اچھا، اڳلی ڳل کیویں؟ وعملوا الصالحات۔ خوب ہے۔ اے فروع ہے۔ ماشاءاللہ۔ جیڑھے صالح عمل انجام ݙیسن، واجبات آ ڳئے نا صالح اچ۔ بے شک، بے شک۔ ہاں؟ اے وکھری ڳل ہے، کہیں دے صالح بݨدن، کہیں دے صالح نہیں ہوندے، عمل تاں ہر کوئی کریندا۔ ٹھیک ہے سائیں؟ اڳوں وتواصوا بالحق، ہک ٻئے نوں حق دا ݙیندے رہن حکم۔ حق کون ہے؟ نبی توں پچھو، دروازہ رسالت تے سر جھکایا تاں آواز آئی ہے، کیا؟ الحق علی۔ اصول ہے۔ اے حق کی قبلہ مخدوم حیدرآباد شاہ صاحب، یہی اصول ہے۔ اے تے اڳاں وتواصوا بالصبر، ہک ٻئے نوں وصیت کریندے رہن صبر دی، ایہی اصول ہے۔ اے وی قبلہ اصول ہے۔ ہݨ کتاباں کھنگالو، تحقیق دے گھوڑے دوڑاؤ، بندہ حقیر تاں تہانوں اتھائیں چا ݙسیسی، کہیں ٻئے عالم توں پچھو۔ بھئی مولوی نیاز ہاشمی نے جسارت کیتی ہے بھئی، صبر توں مراد ہی اصول دین چا بݨائے۔ صبر توں مراد ہی اصول دین چا بݨائے۔ لیکن قبلہ علی حسن شاہ صاحب، بڑی بات ہے، چھڑیندا پیا میں، وت کائے پڑھساں۔ جی، خوب ہے، واہ، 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 زندہ باد۔ چھڑیندا پیا جو بہت فلانی بات ہوسی۔ میں چھڑیندا پیا جو اصول دین دا جو میں وعدہ کیتا ہے، صالحات اچ تاں آ ڳئے سارے فروع دین۔ اصول دین تاں پنج ہن جناب، تساں تاں امامت تے کھلو ڳئے ہو، اڳلے ہی ثابت کرو۔ لیکن میرے کولوں دامن وقت گنجائش ثابت میں کر سڳنا۔ اتھاں ہی کریساں اس صورت دے بنے۔ لیکن وت کدائیں۔ ہݨ سݨو ایہا ڳالھ، صبر کیا ہے؟ تے عمل صالح کیا ہے؟ واہ بھائی واہ۔ میرا بیان مک ڳیا اس دو باتاں دے بعد۔ تہاݙیاں تھکڑاں زحمتاں تمام۔ ہݨ کیا ڳالھ کیتی ہے جی؟ صبر اچ بحث ہے، عمل صالح اچ قبلہ بحث ہے۔ معصوم دا فرمان ہے، جیڑھے لے بندہ مرے، کہ سیاݨے بندے سارے، کوئی سیاݨے ہی ہن، نہیں سارے جہل بدو ہی نہ۔ سیاݨے ہن تے جناب سلمان جے ہن تے جناب ابو ذر جے۔ کہ سیاݨے بندے چھیویں سرکار توں پچھیا، سرکار، جیڑھے لے بندہ مردا ہے، عبادات دنیا تے جیڑھیاں واجب ہن، دا سلسلہ منقطع ہوندا، بعد مرݨ دے بھی کوئی فائدہ ہے انسان نوں، کوئی اتھے عمل کرے جیڑھا مرݨ دے بعد ہی فائدہ ݙیندے رہے؟ سرکار فرمایا، ترائے چیزاں ہن جیڑھیاں مرݨ دے بعد کم آندیاں۔ حیران ہو کے پچھدا ہے، سائیں کون؟ سرکار فرمیندن، مرݨ والا اپݨا علم چھوڑ کے ونڄے، کوئی کتاب لکھ چھوڑے، کوئی مسائل فقہی دے جواب چھوڑی ونڄے، بھاویں قلیل مقدار اچ ہی ہوون، تاں او قیامت تک، جب تک قیامت نہیں آندی تے اس دا او علم بندے پڑھدے پئن، او تے نامہ اعمال ثواب ہے۔ مرݨ توں پچھے۔ ٻیا اے ہے صدقہ جاریہ، کوئی کنواں چا کھدائے، کوئی پلانٹ چا لوائے، رفاہ عامہ واسطے کوئی سڑک چا بݨوائے، کوئی سکول یا درس چا بݨوائے، مسجد چا بݨوائے، جتنے تک مخلوق خدا مستفید ہوسی، او ثواب اسے مرݨ والے دے نامہ اعمال اچ اللہ بھیجیندا رہندا قیامت تک۔ تیسرا بڑا پر لطف پوائنٹ ہے، سرکار فرمیندن، تیسرا اے ہے جو او مر ونڄݨ والا بندہ ولد صالح چھوڑے۔ خوب ہے۔ ڳل سمجھے جعفری صاحب، تساں رئیس الناظمین ہو۔ اور تساں نظامت دی دنیا دا بہت بڑا باب و ناں ہو۔ ہݨ لطف ضرور آسی۔ ڳل کیا کیتی ہے جی؟ ولد صالح چھوڑے، اولاد کئی چھوڑے، دھی چھوڑے یا بیٹا ہووے صالح۔ یعنی جیڑھلے اعمال کرے، اوندی عمل دے وچ صلاحیت ہووے۔ او جیڑھلے نماز پڑھسی، روزہ رکھسی، بسم اللہ حتی پڑھسی، تاں مرݨ والے نوں اودا ثواب ملسی۔ اے جیاں بندہ مویا تے پہلے پریشان بیوی ویندی رہی تے ہک ݙیہاڑے خوشحال بادشاہ آلی ٹھاٹھ باٹھ تے گھوڑے ملے ہوئے تے بڑا رنگ نال آیا۔ اس آکھیا، جیڑھا اڄ مسجد لے ڳئی تے میرے بیٹے مولوی توں بسم اللہ پڑھی، اس دے صدقے مالک مینوں بخش۔ جی، جی، عمل نہ چھوڑ۔ عمل علی واسطے۔ کیا تاں پیا آہدن ایماندار ہی بھاویں ہو، وت اعمال صالح انجام ݙیو۔ صالح عمل ہی تہاݙا اتھاں آندا پیا۔ ولد صالح چھوڑے، بس ثواب کنورٹ ہوندا رہسی قیامت تک۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ ایک ڳل اتھوں تک میں پڑھی بھی ہے، قبلہ یاسر شاہ صاحب قبلہ۔ تساں عالم دین ہو، اللہ پاک تہانوں ہور اضافہ کرے علم وچ۔ زیادہ علم وچ اضافہ ہووے، خطابتاں آپے آ ویندیاں۔ کیا بات ہے۔ ہݨ ڳل سݨیا سائیں۔ ولد صالح، میں تشریح نہیں پڑھی کتاب وچ۔ اے میرے اڳوں اے قرآن توں گھٹ مفاتیح نہیں اس تے ہتھ ہے۔ میں تشریح نہیں پڑھی جیڑھی میں تہانوں بیان پیا کراں۔ نہ میں کسے عالم دین توں سݨی ہے۔ میں خود الہامی طور تے سائیاں نال جو ہر ویلے واسطہ ہے، ڳلی ٹردے پئے آں تاں واسطہ ہے، ستے پئے آں تاں واسطہ ہے، جو ٻیٹھے آں تاں واسطہ ہے، نکتے سائیں دے ݙیندے۔ میں ڳل کیتی ہے، ولد صالح، معصوم فرمایا ہے، آکھے نہ چا جو ان پڑھ توں لے کے بہت بڑا پی ایچ ڈی بھی سمجھ ونڄے آ، مولا چا فرمایا، ولد العابد چھوڑے، عبادت کرنے والا۔ ولد صالح کیوں چھوڑے؟ بھئی صالح دے معنی اوکھے نے عابد توں۔ اے تاں عابد تاں بچے، میرا بچہ ٻیٹھا، اس توں پچھو، عابد بھئی عبادت کرݨ والا۔ اے قیام قعود کرے یا نماز پڑھے، عبادت کرے۔ ولد صالح مولا تاں فرمایا ہے جو ہو سکدا ہے ہر عابد دی عبادت بھی خدا قبول نہ کرے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہر عابد دی عبادت قبلہ قبول بھی نہیں۔ عابد سارے، ہݨ حج تے سارے ویندن، عابد ہن، حج ودے کریندن، نماز سارے پڑھدے پئن، روزہ رکھدے پئن، عابد ہن، عبادت۔ او تاں چڑی عبادت کریندی، او بے وقوفا۔ توں انسان ہیں، اشرف المخلوقات ہیں۔ چڑی بھی عابد ہووے، توں بھی عابد ہوویں، فرق تاں نہ آیا نا۔ مولا پئے فرمیندن، ولد الصالح چھوڑے۔ میں بارگاہ جعفر صادق اچ عرض کیتا، مولا ولد الصالح، مولا فرمیندن، او بیٹا یا او بیٹی چھوڑے جیندے عمل اچ اے صلاحیت ہووے جو اللہ اس عمل نوں معراج تک لے ونڄے۔ او عمل دی معراج اتنے تک نہیں آندی جتنے تک محبت علی دل اچ۔ پیغام پہنچ ڳیا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ واہ، واہ۔ نعرہ حیدری! نعرہ حیدری! سارے مل کے ٻولو، نعرہ حیدری! مرکز ولایت۔ مرکز ولایت ہے، کیا بات ہے، اے پیغام ہے۔ واہ، واہ، واہ۔ مرکز ولایت۔ ہݨ اللہ کریم۔ نعرہ حیدری! یا علی، یا علی، یا علی مدد، حق حیدر۔ برائے تعجیل ظہور امام زمان سلطان عادل وارث خون حسین بآواز بلند صلوات۔ اے سئیں سورہ عصر۔ بے کراں سمندر اصول اور فروع دین ہے، اگر انسان نوں سمجھ آوے۔ بس بھائی، اللہ درجات بلند کرے ساݙی والدہ دے، تے ساݙے والد زندہ ہن، اللہ انہاں نوں صحت سلامتی نال طولانی زندگی عطا کرے۔ تے شریف عزادارو، جیویں تعارف ہویا ہے، واقعاً مولا دا منبر ہی گواہ ہے، اے مفاتیح موجود ہے، اتھے ٻہہ کے بندہ کوئی مبالغہ کر ہی نہیں سکدا، نہ جرات ہے، کم از کم میرے جیہے بندے دی تاں جرات ہے نہیں۔ باقی کوئی کرے تاں اپݨا جواب آپ ݙیسی۔ جیویں انہیں تعارف ساݙے جد نامدار دا کرایا ہے تے بھائی یاسر شاہ صاحب قبلہ نے، واقعاً امیر العلماء، علماء وچ علمی امیر ہستی ہے۔ جیویں انہاں دا ناں امیر آ، علم وچ ہی اللہ انہاں نوں امیر کیتا۔ اے ہر بندہ اے نہیں جو میں ہند تے سندھ ہی ڳیا یا جتھے قم وچ کوئی بندے ملن تاں نہیں او آکھیا۔ تے امیر العلماء قبلہ علی حسن شاہ صاحب اتھے عوام نہیں آکھیا، جیویں اڄ علامہ لفظ سستا ہو ڳیا ہے، پیازاں توں سستا پیا ملدا ہے۔ اے اتھے انہاں نوں عوام نہیں آکھیا، نہ اس ویلے شعور آ، نہ اس ویلے مولوی سݙیندے ہن، بڑے وݙے عالم نوں۔ انہاں دے اساں سابق اشتہار ݙٹھن تے اتے مولوی لکھیا ہویا۔ یعنی ایݙے عاجز لوگ آپ ہی آن تے مومنین ایہو کوئی لکھیا۔ چلو، اساں تاں ہݨ او جیویں پا نہ پڑھی، وڄ مسیت تے وڑی تے بھائی ہݨ عالم ہے تے علامہ۔ ساݙے واسطے علام چا لکھن تاں ٻہوں ہے چہرہ سے علامہ۔ علام ہی مبالغے دا صیغہ ہے تے اس توں ڈھیر مبالغہ جے اڳوں تائے تانیث لائی ونڄے۔ علامہ، علام ہی بہت بڑا عالم تے علامہ بہت بڑا۔ اور اے تاں انداز چھوڑا، علامہ رن و مرد ݙوہیں واسطے استعمال ہو سکدا ہے۔ صحیح۔ اے تہاݙے علم وچ ہووے۔ بے شک تساں عورت جیڑھی ہے نا، خطیبہ یا عالمہ، اونوں علامہ لکھ سکدے۔ اے مبالغے دا صیغہ ہے۔ بہرحال، او مجلس انہاں پڑھی نجف، مجتہدین وچ ہن، عربی دے وچ 3 گھنٹے مجلس پڑھی قبلہ نے۔ اے تہاݙے دو عالم بھی موجود ہن، قبلہ حافظ کفایت حسین تے فاتح ٹیکسلا علامہ بشیر حسین عالی اللہ مقام۔ اے وچ چشم دید گواہ ہے۔ تے تریجھے عالم دین حسنین سابقی صاحب عالی اللہ مقام ہو۔ اساں وچ ہاں، اس ویلے پڑھدے ہاں۔ جیڑھے ویلے 2 گھنٹے مکن نا انہاں دی تقریر نوں، تے معلوم ہوندا انج چھل چڑھی ویندی ہے سمندر دے، تے انج اچھولے شولن تے انج بھئی لہراں ہی لہراں۔ اس ویلے مرجع جہان شیعہ، ہک مرجع ہوندا، اس تے پڳ ہوندی آئی، باقی مجتہدین دی قبلہ۔ اڄ تاں ہر کوئی آہدا ٻیٹھا نا برونیاں کھول کے میں مجتہد ہاں۔ ہن، لیکن اس ویلے ہووے نہیں آ تاں ہک نوں وݙا بݨائے نا، اس دا فتویٰ چلدا۔ اس ویلے قبلہ محسن الحکیم آیت اللہ دا دور آئی۔ اے اٹھے اپݨی مسند توں۔ اے حسنین سابقی قرآن چا تے سانوں واقعہ سݨایا۔ انہاں اے متھا ہی چمیا تے فرمایا، "ہذا امیر العلماء"، اے بندہ علماواں دا ہی امیر ہے۔ اساں او خون آئے جے بندے سانوں تھوڑا جیہاں مقام ݙیون چا تاں ساݙا استحقاق ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ انہاں دیاں یاداں ہیں۔ جیویں موضع بھنڈے پچار ہک بزرگ ملیا، مینوں اس آکھیا، "سائیں میرا، اساں جتنا ہی"، او کوئی انصاف رکھدا، منصف مزاج آ کے، اس آکھیا، "اساں سائیں ساری بھی"، اس آکھیا، "توں ملت وچوں نکل ویسیں جے ڳالھ کریں نا۔" اس آکھیا، "نہیں سائیں، میرا انصاف ہے، اساں ساری ملت، تساں ہاشمی قریشیاں دی اگر غلامی کراں تاں تہاݙے نانے دے جیڑھے شیعہ تے فتوحات ہن، اوندا حق ادا نہیں ہوندا۔" کیا بات ہے۔ اور فری دے لوظ، اے نہیں جو کوئی پیسے دے لالچ۔ واہ بھائی واہ۔ بہرحال، ایک ڳالھ معتزدہ تہاݙے علم وچ شامل ہو ونڄے تاں دعا انہاں دے روح نوں کریں تے ڈر تے ساݙے واسطے دعا کریسو۔ بس، عزت جو بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ اور میں قبلہ ایہا ڳالھ کریندا رہناں، نجف اچ تقریراں سݨیاں، ایران ہی رہے ہیں بڑا عرصہ، اے شاہد بھائی قبلہ نقوی صاحب وی ڄاݨدن سارے۔ اتھے بھی اپݨی زبان اچ مرثیہ، مجتہد بھی ٻیٹھا پڑھدا ہے مصائب سید دے، تاں او اپݨی زبان اچ مرثیہ، نوحہ، اپݨا بند رباعی او پڑھدا ہے۔ اے ساݙے صرف کجھ بندیاں ہلا لئی، میاں مولوی نوں بند نوحہ نے۔ نہ، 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 جیندی آواز تھوڑی سادی پڑھے۔ سیداں دی غربت جیڑھے رنگ بیان کرو، اے کی ایلیگیشن، اے اعتراض ہے۔ بہرحال، بس عزادارو، میں اس بی بی the واقعہ پڑھݨا چاہناں، جیڑھی ساری زندگی شرم توں پیو دے سامݨے کݙاہیں نہیں۔ حقائق ہن۔ اور سئیݨ نوں بہت ہی شرم آندی آئی بابے دے متھے لڳݨ۔ شریف عزادار، اوہا بی بی۔ بازار، وت بازار کوئی آسانی نال نہیں۔ علماء لکھدن، زیادہ لکھدن بغیر پلاݨاں دے اٹھاں تے لہہ ڳئے۔ تھوڑے لکھدن کچاوے ہن۔ بھائی کچاوے ہی ہن تاں کتنے سو میل دا سفر تے او لولاک دیاں وسدیاں بیبیاں۔ اے جوڑنا جنہاں نوں خط لکھے نا تے چھالے پئے ویندے ہن، قلم پکڑیندے ہن۔ انہاں میریاں بیبیاں مستوراں اے پندھ سفر کیویں کیتوسی؟ بس عزاداراں، شام دی سرحد تے قافلہ رکا۔ ہائے ہائے۔ تے بی بی پچھیا، سجاد بچڑا کتنی دیر ہے؟ سید دی رت بتی ہے، رت تھائیں رنا ہے۔ سیدو غیر سیدو مینوں معاف کرائے۔ چوتھا امام رت اتھائیں رنا ہے۔ جیڑھے لے بازار دے وچ بھیڑ بدمعاشاں دی ݙٹھی، شامی حرامی نچ نچ کے حسین مظلوم دی شہادت دا جشن ودے منیندے۔ باغی باغی دی صدا بلند ہے۔ اور تاریخ لکھدی ہے، علماء لکھدن، جیڑھے ویلے رات چڑھدی آئی نا، اس اثنا اے حرامی بازار نوں چراغاں کریندے ہن، بازار سجیندے ہن، بڑی فل لائٹ ہوندی آئی۔ تے سیدزادی ٹھڈا ساہ بھر کے آہدی آئی، ظالمو جے چادر نے ݙیندے تاں اے بتیاں بجھاؤ چا۔ میں بڑی پردہ دار ہاں، میں علی دی دھی ہاں، میں غازی عباس جیہے جری جوان دی مرشدزادی ہاں۔ بس بھئی عزاداراں، بی بی پچھیا ہے، کتنی ڈھل ہے؟ ہائے ہائے، ہائے ہائے۔ فرماندا ہے، پھپھی اماں، حاکم شام خدا اس تے لعنت کرے، اس دا پیغام ہے جی، جتنے تک میرا خط نہ ملسی، تساں اتھائیں رکیاں رہݨا۔ بس پتہ نہیں کتنی ڈھل دے بعد عزاداروں، سادات و مومنین معاف کریسو، خط ملیا تے اتھائیں سید پڑھیا تے اکھیں ساوݨ دے بدل وانگوں کجھ وکھرے رنگ اچ وسیاں۔ تے محمل تے ٻیٹھی آئی، اس ویلے ٻیٹھی رہی ہے جتنے تائیں حرام زادے دا حکم نہیں آیا۔ موہری محمل اچ بی بی ٻیٹھی آئی تے ڈاہ ماری تے رو کے آہدی ہے، سجاد ٻچڑا، اڄ وکھرے رنگ اچ کیوں پیا رونا؟ او میرے لٹے ہوئے پور دا ملاح ٻچڑا، او اس پردیس اچ میرا ہکو بچ ڳیا آسرا ٻچڑا۔ سید دی ڈاہ نکلی، رو کے آہدا، پھپھی اماں روواں نہ تاں کیا کراں، تیݙے پیدل ٹرݨ دا حکم ہے۔ بی بی سمجھیا جو غیرت دا پہاڑ ہے، متاں میرے پیدل ٹرݨ دا سݨ کے مر نہ ونڄے۔ علی دی دھی امام نوں توکل ݙے کے آہدی ہے، سجاد گھبرا نہیں، ٹرݨا میں ہے، روندا توں ہے۔ سجاد توں نہ رو، تینوں روندا ݙیکھ کے میں برداشت نہیں کر سڳدی۔ اڄ بازار ڄاݨے تے علی دی دھی ڄاݨے۔ عزادارو، میری سیݨ بھاویں نہیں ٹر سڳدی، نہیں ٹر سڳدی، پر بھرا دے خون نوں نہ چھپاوݨ والی سیݨ ٹری اے۔ نانے دا دین بچاوݨ والے جیڑھے ویلے ٹری اے، سجاد مولا جھڑن تے منہ چوں نکلن، انا للہ و انا الیہ راجعون۔ رو کے آہدے نے، غیرت سادات تے اے بازار جوڑنا۔ عزادارو، اڄے ڳالھ مکی نہیں، میں ترائے ویݨ کرنے، ناراض نہ ہوسو۔ شریف عزادارو، جیویں سفر سیݨ دا جاری آئی تے بھیڑ بازار دی جیویں جو ودھی ہے نا، تے وت اے شام دیاں عورتاں خوشی توں چھتاں تے چڑھیاں تے انہاں شادیانے وڄائن۔ تے اتھاں ہی شاعر لکھدا ہے، نہ جوڑ بازار تے عالیہ دا، تے بے وس بازار چ آ ڳئی۔ ودیاں شام دیاں وسدیاں عورتاں آکھن او بھیݨ باغی دی آ ڳئی۔ تے آہدیاں آؤ لے لو بدلے احد والے، تے اولاد علی دی آ ڳئی۔ تھئی اے جئیں بارش پتھراں دی، وو ماحول دی بدل فضا ڳئی۔ شریف عزادار، کݙاہیں نہ ٹرݨ والی بی بی ٹری اے۔ عزادارو، ہک جا تے اوکھا موڑ آیا ہے، بھیڑ بازار دی ودھی ہے۔ میری سیݨ اوکھے تے بھاویں سوکھے اپݨے آپ نوں سید سجاد تک پہنچایا ہے۔ رو کے آہدی ہے، سجاد ٻچڑا، کیوں ودھ ڳئی ہے بھیڑ بازار دے وچ؟ تے میکوں عابد پتر ݙسائے، کیا میں توں پہلے شام دے وچ تے مہمان کݙاں نہیں آئے؟ بی بی آہدی ہے، میں دھی علی تے ݙکھیا دی وو، تے اے کرن چا میݙا حیا اے۔ میں چادر منگدی آں، اے ظلم کریندن، گھن ونڄے آن دی ماء اے۔ بی بی آہدی ہے، میݙے نانے دے کلمے گو ہن، میں برقعے منگدی ودی آں، او مینوں چادر نہیں ݙیندے۔ میں وݙی پردہ دار ہاں، او میݙی ماء دا جنازہ ادھ رات کوں اٹھا۔ شرم کرو، چادر نیوے ݙیندے، اے بتیاں بجھاؤ۔ میں رات دے اندھیرے سفر کر کے دربار چلی ویساں۔ ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم أي منقلب ينقلبون۔ اللهم صل على محمد۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة والساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج خيام آل محمد۔ یا میرے اللہ، بحق محمد وآل محمد، ساݙی اس قلیل جئی سعی جمیلہ نوں قبول اور منظور فرما۔ میرے اللہ، بحق محمد وآل محمد، اساں جتنے مظلوم دے غم میں شریک ہیں، ساݙے دلی مقاصد پورے فرما، ساݙیاں دعائیں مستجاب فرما۔ میرا اللہ، پر آشوب زمانہ ہے، ہر شریف دی، ہر مومن شیعہ دی عزت ناموس دی حفاظت اور محافظت فرما۔ میرے اللہ، بحق محمد وآل محمد، ہر شیعیان حیدر کرار نوں اپݨی حفاظت وچ فرما، بیماریاں توں، مرضاں توں امان عطا فرما۔ ہر مومن شیعہ نوں میرا اللہ ارضی و سماوی بلیات، حادثات اور بیماریاں توں محفوظ فرما۔ میرے اللہ، بحق محمد و آل محمد، امام زمانہ سرکار مہدی آخر الزمان علیہ السلام دا جلد ظہور فرما۔ اساں سارے نوں مولا دے محبان و انصاران شمار فرما۔ الٰہی، دعا ہو ہماری قبول بحق محمد، بحق علی و بتول۔ ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ حیدری۔ یا علی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ قبلہ۔ ٹھیک ہے۔ بھائی جان، چینج نہیں، چینج۔